السلام عليكم ورحمة الله وبركاته. مدرسے میں گزارے دن کا منظر یاد آتا ہے، وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. مدرسے میں گزارے دن کا منظر یاد آتا ہے، وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. وہ میرے پیار رفقا جن کے سنگ تکرار کرتے تھے، ضرورت پڑنے پر وہ حاضری بھی بول دیتے تھے. وہ میرے پیار رفقا جن کے سنگ تکرار کرتے تھے، ضرورت پڑنے پر وہ حاضری بھی بول دیتے تھے. وہ دیکھ کر حاضری پھر بھاگ جانا یاد آتا ہے، وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. اگر گھنٹا ہوا خالی درسگاہ چھوڑ جاتے تھے، کہیں چھولے وہ پوری تھی، کہیں موما زبر کرتے. اگر گھنٹا ہوا خالی درسگاہ چھوڑ جاتے تھے، کہیں چھولے وہ پوری تھی، کہیں موما زبر کرتے. تپائی پر درس گاہوں میں وہ سونا یاد آتا ہے، وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. زمانے امتحان میں نوٹ شرحوں کا جمع کرنا، کتابوں پر دماغ و دل کو پھر محبوس کر دینا. زمانے امتحان میں نوٹ شرحوں کا جمع کرنا، کتابوں پر دماغ و دل کو پھر محبوس کر دینا. صبح نگراں کو کمروں سے بھگانا یاد آتا ہے، وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. فجر اور عصر میں جب حاضر مسجد میں ہوتی تھی، خبر ملتے یکایک کل بلی طلبہ میں مچتی تھی. فجر اور عصر میں جب حاضر مسجد میں ہوتی تھی، خبر ملتے یکایک کل بلی طلبہ میں مچتی تھی. دوران حاضری چپ کیسے گھسنا یاد آتا ہے، وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. ہوئی غیر حاضری گر فرض میں ڈنڈا بھی بجتا تھا، اگر پکڑے گئے سوتے فجر میں لٹ بھی چلتا تھا. ہوئی غیر حاضری گر فرض میں ڈنڈا بھی جو بجتا تھا، اگر پکڑے گئے سوتے فجر میں لٹ بھی چلتا تھا. اگرچہ مار تھی وہ مار کانا یاد آتا ہے، وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. وہ ساتھی یاد آتے ہیں، وہ گلشن یاد آتا ہے. اور آئیے اللہ رب العزت سے دعا ہے
मदारी से खोल दे, हम सब इस्लाम में शामिल होते हैं। खुदाया माफ कर देना हुए सरजद गुनाह हमसे, मदारिस खोल देना ए खुदा तू अपन कुदरत से। खुदाया माफ कर देना हुए सरजद गुनाह हमसे, मदारिस खोल देना ए खुदा तू अपन कुदरत से। मदरसे से मिला देना बहुत ही याद आता है, वो साथी याद आते हैं, वो गुलशन याद आता है, वो साथी याद आते हैं, वो गुलशन याद आता है। मदरसे में गुजारे दिन का मंजर याद आता है, वो साथी याद आते हैं, वो गुलशन याद आता है। दोस्तों अगर नजर अच्छी लगे तो अपने दुआओं से जरूर नवाज़ और लाइक।